گوستگیں اور گواتاں چہ پد کنٹانی ءَ بازیں تباہی بیتا، بزاں کہ بازیں کائکے، بازیں ہپتادی اور ڈرمبے، ہزاری باز گوات ءَ برتا۔ نی مرچی ما اتکیں اشانی شوہاز ءَ۔ انچو شما گندگے دیر جنگل ءَ اسپیت اسپیتیں ظاہر ایں، ہزاریاں مردمانی۔ ادا مردمانی باز نقصان بیتا۔ اچھا۔ اور مردم ادے امال بزگ بیتگاں سب۔ اچھا۔ امالا باز فائدہ بھی چست کتا ہے۔ فائدہ باز، فائدہ ہمیں چیزا چست کتا کہ ہمیں ڈرم ہپتادی ہمیں عامر و حاجی قیوم ہمشے سرا سرا روگا، ما اشانی دمبا گونیں گو چڈ مہنے پاداں چا سک جونا۔ شما گندگے ادرو ہزاریاں دارتگاں پا۔ اے بھی ہزاری دارتگی ولورا۔ سالے تو ڈڈے وشے؟ شکر الحمدللہ۔ حالاں دے تو جگر ہزاریاں گریان کنگے؟ ہاؤ یار عامر جان، اے ترا معلوم ہے، زی پیری یک بلائیں طوفانے اتکا بیتا۔ ہاؤ۔ گوات شکلا بھی اورے گا۔ ہاؤ یار، ہمیں بلائیں طوفانے بیتا۔ ہزاری، ہپتادی، ڈرم مم درو برتگاں۔ اچھا۔ جنگل تقریباً داں چہ کنٹانی 10 کلومیٹر یا کہ ہاؤ، کنٹانی سک دیر ایں دچے۔ دیر ایں، کوہ بونے نا۔ بالکل، بالکل۔ ہموداں چہ گوات شاپتگاں آرتگاں ادا۔ بالکل۔ نی ہمشہ ما گر رکھاں کناں برگنے پدا۔ تئی جہداں سلام ایں جگر۔ عامر، اے سندھیاں کشتگاں۔ واجہ، ما اے نوکیں ہزاریاں۔ ہاں۔ اے ہستیں، ہمیں امال سندھی مندھی دوستاں۔ ہاں۔ اے ہستیں ہمشہ کشتگ۔ اچھا، شر نہ کتگ یار۔ نوکیں ہزاری دنیا ما استعمال نہ کتگ۔ ٹھیک ہے، استعمال نہ بیتگ، تیل مان، تیل مان نہ بیتگ۔ بلے چاروکاں، شما گندگے کنٹانی ءِ اور طوفان ءَ چہ تباہی ءِ ندارگ پیش کنگے۔ ہرچ نیمگا چہ تباہی ءِ، کاپر کپتگاں، ہزاری برتگاں تی، ڈبک برتگاں تی۔ انچو شمارا پیش داریں، مئے کاپر ایں۔ کاپر اش یک سائیڈ کپتا، آ سائیڈ ابھی مئے ہمسائیگی ءِ کاپریں کپتا۔ کائکاں ڈبہ لیٹینتگ انت، انچو شما دیر گندگے۔ اے دو ڈب ادا ایر بیتگ، اے ہم لیٹینتگ انت، جتگ انت کڈکاں گوں۔ تنی وھدی کور تچگا ایں، آپ تچگیں۔ دشت کور اش آپ گوں روگ ءَ ماشاءاللہ۔ اے بلاہیں کائکے گوں انجن ءَ۔ اے علیل ءِ کڈک بیتہ، اشی چکا کورا تک شریں، علیل ءِ چکا نہ کپتہ۔ مزنیں کائک گوں انجن ءَ۔ کڈکانی چکا کورا تک۔ اے کائک انجن انت، شما گندگے تے۔ اے مزنیں کائک 20 نفر سرا لیٹینگ نہ بی۔ گوات بلاہیں گواتے بیتا۔ اے سائیڈ ہم دگہ کائک ایشیں لیٹینتی، کڈک چکا کورا تک۔ تباہی ءِ منظر پیش دارگ ءَ۔ شیداں چار۔ اے ہم کپتا۔ کڈک چکا شریں مردم اشی مان نہ بیتا۔ اے مئے امالانی چولیں شیدا کپتا۔ برتی سجو۔ اے ناصر کڈکیں شے کپتا دکانے۔ ناصر کی بینے۔ ادا پیسرا دیوان جاہ بیتا پارٹی ءِ۔ ادا ہم یک کائکے ناصر ءِ امبار بیتا، آپانی جاگہ بیتا، آپ ایر بیتگا ناصر ءِ۔ کائک ڈبایاں اودا کپتا۔ و آپ شیدا شردانا کپتگا۔ علی، اے ٹائما کہ گوات و طوفان کئیت تو ہمدا بیتگے؟ ہمدا بیتگے۔ اچھا، گڑا چون مطلب تباہی منظر چون تو دیتا؟ اے کوٹے را گندے؟ ہاں۔ من کوٹے تکا توکا وپتا بیتگے۔ ہاں۔ وہدے ما یات آیا کہ گوات ترند کشگا۔ کشی ہے۔ اچھا۔ اور رچگا ہیں۔ ہاں۔ کشانی؟ پدا واپس ما ہمین چوتی کہ شی چکارا گرانی ہے کا۔ اچھا۔ تو شی توکا ہے تے ٹائم؟ توکا ہے، کھڈے گا۔ ہاں۔ ما جا سیر تھی بولتا۔ اچھا۔ ما جا سیر تھی، ما درکے ڈنا دبی دی۔ بلے ڈر چکے نہیں۔ اچھا۔ اے ٹائم گوات بیگا بھی تو گڈ کو تے؟ گوات آئے گا ہے۔ ہاں۔ ہمیں تو گوات آئے گا، ما شی توکا تھی۔ اچھا۔ شک ہے گرانی ہے چکا کا۔ ہاں۔ ما ڈنا درکے، ہوا ہوں تیز آ۔ تو اکیلا بیتگے؟ اکیلا۔ گڑا اے ہزاری بالا ہے تا؟ ہوا ہوں تیز آ۔ بارش تو چل گیا۔ تو اکیلا بیتگے ٹائم؟ اکیلا، اکیلا۔ اچھا۔ ما چدا گڑا درتکیں۔ چو تئی توکا ترس بیم چے خوف چے بیتا نہ بیتا؟ کا سارتی وتی ہوشا نہ بیتا۔ اچھا۔ یہ گوات آئے گا بیتا۔ ہاں۔ یہ کنٹانی مردو کسی کسی وتی سائے ہوشا نہ بیتا، بن چون مارا بگائیں۔ اچھا۔ اچھو تیز بیتا گوات۔ اچھا۔ ما کوٹا وقت دے۔ ہمیں دی آواز آئے گا ہیں۔ دست برزا کتا۔ زندگی تو چشیں گوات دیتا؟ ما وتی زندگی ء کنٹانی توکا، تو واجہ فضل جانے نا، گوات نہ اتکا۔ نہ، کنٹانی نا، زندگی ء۔ منی زندگی ء گوات اتکا، سیاہ گوات، مئے ملکا سیاہیں گوات بہران تے۔ اچھا۔ ہمیں اتکا۔ ہاں۔ بلے کہ نہیں اتکا۔ اچھا، بلے، بلے۔ نی ما ہمیں وجہ دیتے گندگا ایشی لے ٹر ہاں، ٹپی گندگا۔ چکی نہیں، ہمیں انجنا۔ شر تر چکا نہ کپتا دیگا۔ چکا نہ کپتا، اللہ شکر ہے۔ خدایا بچائیں تا، خدایا۔